السلام علیکم ناظرین، امید ہے تمام ݙیکھݨ والے سڄݨ خیر و خیریت نال ہوسن۔ دوستو، کراچی دے وچ ݙو ٻہوں وݙے واقعے پیش ہن، انہاں دی صورتحال کلے میں تہاکوں ݙسیساں۔ کراچی دے وچ ساݙے ضلع ڈیرہ غازی خان، تحصیل کوٹ چھٹہ دے علاقے جکھڑ امام شاہ دا رہائشی نوجوان محمد عمران ہا، اونکوں دوران ڈکیتی معمولی مذمت دے اتے قتل کر ݙتا ڳئے۔ ڈکیت ہن، سچل، سہراب گوٹھ پنجاب اڈا ہے، بسیں دا اڈا ہے، اتھاں او نوجوان 2 سال کلے محنت مزدوری دے سلسلے اچ کراچی رہ ویندا، عرصہ 2 سال تھی ڳئے ہن اوکوں۔ اور اتھاں او موٹر سائیکل چلیندا ہا، سواریاں چیندا ہا، جیڑھا کہ سواریاں دی غرض نال کھڑا ہا پنجاب اڈے دے اتے۔ ڈاکو آئن اور اوں نوجوان کلے موبائل کھسݨ دی کوشش کیتی نے اور اونکوں گولی مار ݙتی نے۔ سر اچ اوکوں فائر لڳے، او نوجوان موقع تے جاں بحق تھی ڳئے۔ اور ٻہوں وݙا المیہ ہے جو کراچی دے وچ ڈاکو بے لغام تھی چکن، اتھوں دی حکومت، انتظامیہ، پولیس کیا کریندی پئی ہے؟ خصوصاً ساݙے جنوبی پنجاب دے لوگ جیڑھے سادہ لوگ ہن اور محنت مزدوری دی غرض نال ویندن، انہاں نال اے واقعے کیوں پیش آندے پئن اور انہاں کوں روکݨ خاطر انتظامیہ کیا کریندی پئی ہے؟ کراچی ولا ہک وار کیوں کراچی دے وچ امن خراب تھیندا پئے، ایندے اتے اساں ڳالھ مہاڑ کریسوں۔ ݙوجھا واقعہ میں تہاکوں ݙسیندا ڄلاں ناظرین، او وی ساݙے علاقے دے ݙو بندے ہن جیڑھے کہ سعودی عرب ویندے پئے ہن، کراچی ایئرپورٹ انہیں استعمال کرݨا ہا، او ہک ݙینہہ پہلے ڳئن، انہیں کوں وی لٹ گھدا ڳئے پولیس دے روپ وچ۔ اگر او ڈاکو ہن تاں اساں مثالاں پراݨے عرصے کلے سݨدے آئے ونوں جو اتھوں دی پولیس وی بندے نال فراڈ کر گھندی، انہاں کوں خوف ݙیویندی ہے، جیڑھے سادہ لوگ اتھوں دے ڳئے ودے ہوندن۔ انہیں کلے 90,000 روپیہ رقم لٹ گھدی ڳئی ہے۔ میں ایکوں لٹݨ آکھساں کیونکہ انہیں نال تلاشی دے بہانے انہیں دے بٹوے چاتے نے، ول انہیں دے پیسے کڈھ گھدے نے۔ سادہ لوگ ہوندن اور انہیں کوں پریشانی دا سامݨا کرݨا پئے ویندے۔ اگر او غیر ملک ویندے پئن تاں انہیں کوں لٹ اپݨے ملک آلیں گھدے۔ اڄ ایں ٹاپک they اتے ڳالھ مہاڑ کریسوں۔ میݙے نال سینئر دوست حاجی عبدالستار خان ببر موجود ہن، جیڑھا کہ پی ٹی I Khosa group مانا امدانی دے سرکردہ کارکن وی ہن۔ او سماجی حوالے نال وی ٻہوں اپݨا ہک کردار رکھدن، عوامی خدمت دے نال وی انہاں دی اپݨی ہک الگ تھلگ پہچان ہے۔ پہلے تاں میں انہاں دا شکریہ ادا کریساں، انہاں ساکوں ٹائم ݙتے۔ السلام علیکم حاجی صاحب۔ وعلیکم السلام سئیں۔ ٻہوں شکریہ سئیں، تساں اپݨا قیمتی وقت ݙتے۔ ٹاپک حاجی صاحب تساں سݨ گھدا ہوسی، کراچی دے وچ ساݙے علاقے دا، ساݙے وسیب دا، ساݙی دھرتی دا نوجوان ہا جیڑھا کہ گھر دا ہک واحد کفیل ہا، بھیݨ بھراویں دا آسرا ہا، مزدوری کریندا ہا، اونکوں ڈاکو نے قتل کر ݙتے۔ ایندے اتے کیا آکھسو؟ کیا ایویں پہلے کلے وی اساں وقوعے سݨدے آیوں، اتھوں دے جیڑھے لوگ محنت مزدوری کراچی کرݨ ویندے ہن، انہیں کوں تشدد کریندے ہن، مار ݙیوݨ، مطلب اے ولا انصاف ٻہوں مشکل تھی ویندے۔ کیا آکھسو؟ ایندے وچ سئیں ذاتی دلی افسوس ہے ٻہوں سارا۔ او غریب آدمی، گھر دا ہکلوتا بندہ ہا کرݨ والا، اوندے گھر دے وچ چار پنج افراد کھاوݨ والے ہن، او ہک کرݨ والا ہا۔ ساݙے علاقے دے لوگ پسماندہ لوگ ہن، غریب لوگ ہن، اتھوں دے کراچی دے وچ مزدوری، محنت مزدوری ونڄ کریندن۔ اتھاں پچھے اے لوگ ڈاکو ہن جیڑھے، جیویں آپ فرمائن وے، بے لغام تھی چکے ہن۔ پہلے ہی ایہو ظلم ہا، غریبیں کوں مار ݙیوݨا، موبائل کھس گھنݨا، ولا اوہو کم ہݨ شروع تھی ڳئے، ولا اوویں۔ جو بہرحال انہیں کوں، غریبیں کوں سئیں پی ٹی I دی حکومت، عمران خان تحریک انصاف، انصاف کرݨ والی ہک پارٹی بݨائی ہس، انہیں غریبیں کوں انصاف ملے۔ ساݙی تے دلی خواہش ایہا ہے سئیں، ظلم تھیا ڳئے اوں غریب نال، ناجائز اوکوں ہک موبائل دے راہ تے یا ہک ݙو چار ہزار دے راہ دے اتے انسان کوں مار ݙیوݨ ہے تے افسوسناک سئیں واقعہ ہے۔ تے ایندے وچ سندھ حکومت کوں سندھ حکومت کوں وی اساں اپیل کریسوں، ایندے وچ جیڑھا کوئی ایکشن گھنن، انہیں ملزمان جیڑھے ہن انہیں کوں گرفتار کرن، انہیں غریبیں کوں انصاف ملے۔ تے عمران خان صاحب وی ایں معاملے دے وچ خاص طور تے اتے کوئی نوٹس گھنن اور انہیں غریبیں کوں انصاف گھنا ݙیون۔ تے ساݙی سئیں دلی خواہشات ایہا ہے سئیں۔ ٹھیک، شکریہ۔ اچھا حاجی صاحب، اے تے واقعہ تھی ڳیا اور میں وی چاہساں انہیں کوں انصاف ݙتا ونڄے۔ ٻہوں وݙا ظلم تھئے، محنت مزدوری کرݨ ڳئے، او بندہ اتھاں کوں قتل کر ݙتا ڳئے۔ اوندے ملزم فوری ٹریس کیتے ونڄن۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ اور وفاقی حکومت، وزیر اعظم عمران خان وی ایندا نوٹس گھنن تاکہ انہیں دے غریب لوگ جیڑھے محنت مزدوری کرݨ ویندن، کراچی کوں ہک مزدور دی ماں سمجھا ویندا، ولا ہک وار او کراچی دا امن خراب تھیندا ویندے۔ اتھوں دی حکومت کوں وی چاہیدا ہے کہ او انتظامات کوں سنبھالن اور جیڑھا کرائم ودھدا ویندے، جرائم کیوں ودھدا ویندے، ایندے اتے کنٹرول کرن۔ اتھاں ڈاکوؤں دا پتہ نہیں لڳدا، پولیس ڈاکو اے وی پتہ نہیں لڳدا۔ میں ڳالھ کر ڳیا، ایندے اتے وی حاجی صاحب نال ڳالھ کریسوں۔ حاجی صاحب، جیویں میں ہک ڳالھ کیتی ہے، او بندے اتھوں، او وی ساݙے علاقے دے ہن، وستی ٻڈھݨ دے علاقے دے رہائشی ہن، تے او سعودی عرب ویندے پئے ہن۔ کراچی ایئرپورٹ کلے انہیں ونڄݨا ہا، لیکن انہیں نال وی او جیڑھا ݙسیندن ہک سفید کار آئی ہے۔ ناظرین ویڈیو وچ وی ݙیہدے پئے ہوسن، میں تہاکوں نوجوان دی ویڈیو وی ݙکھلیندا پیاں سائیڈ کلے ݙوجھا، اور جیڑھا انہیں کوں پیسے لٹے ڳئے ہن، او وی میں تہاکوں ݙکھلیندا پیاں۔ چٹی کار آئی ہے حاج صاحب، انہیں جیڑھے لٹیجݨ والے نے باقول بھئی اوندے وچ پولیس دیاں وردیاں بندے پاتی ٻیٹھے ہن۔ ہݨ اللہ بہتر ڄاݨدے واقعی او اصلی پولیس والے ہن یا ڈاکو ہن تاں پولیس دی وردی پاتی ودے ہن۔ تے اے وی ٻہوں وݙا المیہ ہے جیڑھا کہ ڈاکو ایݙے شہر دے وچ پولیس دیاں وردیاں پا تے انہیں دا 90,000 لٹ گھدن۔ ایندے اتے کیا آکھسو؟ حالانکہ تساں کافی عرصہ مطلب اے سفر وی کریندے رہ ڳئے ہو، کراچی کلے، مختلف ایئرپورٹیں کلے، ٻاہرلے ملک تہاݙا آوݨ ونڄݨ ہوندے پیا، کیا آکھسو ایں چیز کوں تاں سیف کیتا ونڄے، مطلب اے لوگ اتھوں کلے ویندن، لٹیج ویندن؟ سئیں، ایں چیز دے معاملے دے وچ کافی سارا پہلے وی لوکیں آواز اٹھائی ہے، ولا مزید وی آکھاں، جیڑھا غریب آدمی اتھوں یا کوئی سفر کریندے ٻاہر دے ملک آلا، اتھائیں پولیس تے ڈاکو وچ کوئی فرق کوئی نہیں، کراچی دی، خاص طور سندھ دی تاں۔ اے پولیس دے ہتھیں چڑھ ویسی، او لٹ گھنسی، جے ڈاکو دے ہتھیں آ ڳئے تے اوہی لٹ گھنسی۔ ایندے وچ مہربانی کیتی ونڄے، کوئی سندھ حکومت کوں وی کوئی ایں بارے خاص طور تے سوچا ونڄے، کوئی ایکشن گھنن، کوئی غریب آدمی کوں تحفظ ملݨا چاہیدا ہے۔ جو غریب واسطے کراچی دی جیویں فرمائے وے ماء ہئی سئیں، ہر غریب آدمی اتھوں ویندا ہا، کوئی مزدوری، محنت مزدوری کر کے ٻچیں دا پیٹ ان بھریندا ہا۔ اڄ حالات او تھی ڳئن جو جیڑھا کوئی ݙو چار آنے کمندا وی ہے، پہلے تے ڈاکو لٹ گھندن، ڈاکیاں کنے بچدے تے پولیس لٹ گھندی ہے۔ ٻیا ایندے کیا آکھوں سئیں، ایہو کجھ ہے جو کوئی اللہ کریسی، کوئی اللہ کوئی بہتری کریسی سئیں۔ ٻیا حالات کراچی دے ہن ٹھیک صحیح کوئی نہیں سئیں، ایندے تے مہربانی کرن، وفاق وی اور سندھ وی ݙوہیں ڄݨے رل کے کوئی ایہو جیہاں ایکشن گھنن سئیں تاکہ انہیں کوں کوئی اپݨے کنٹرول اچ گھنن۔ جیویں کہ ناظرین، تساں حاجی عبدالستار بابر کلے سݨیے، انہاں دا وی ایہو مطالبہ ہے، صوبائی اور وفاقی حکومت کوں چاہیدا ہے ایں معاملے کوں کنٹرول کرن، اور خصوصاً ساݙا مطالبہ ایہو ہے، ساݙے ڈیرہ غازی خان دے تحصیل کوٹ چھٹہ دا موضع جکھڑ امام شاہ، ملکانی قلندر دا او نوجوان رہائشی ہا محمد عمران، جیکوں ڈاکو نے قتل کر ݙتے ہک معمولی موبائل دے راہ تے۔ اور اساں بھرپور اپیل کریسوں سندھ گورنمنٹ کلے وی کہ انہیں دے جیڑھے قاتل ہن، ڈاکو ہن، انہیں کوں ٹریس کیتا ونڄے، کیفر کردار تک پہنچایا ونڄے۔ اے سرائیکی لوگیں نال کیوں ایݙا ظلم تھیندا پئے، جیڑھا کہ ہک لاانسانیت دی ہوا پہلے کجھ عرصہ چلی ہئی، ولا اوہا ہوا چل ویسی، کیونکہ اتھوں دے سادہ لوگ ہوندن، اتھاں محنت مزدوری کریندن۔ اگر او کراچی اچ محنت مزدوری کریندے پئے نی، انہیں کوں مار ݙتا ویندے، لٹݨ دی کوشش کیتی ویندی ہے۔ اگر کوئی کراچی کلے کوئی ٻاہرلے ملک ویندا پئے تاں اوکوں وی اتھاں لٹ گھدا ویندے۔ آخر اے ظلم کیڑھی حد تک راہسی؟ اور ساݙی انتظامیہ کلے ایہا اپیل ہے، خدارا ایں معاملے کوں کنٹرول کرو۔ اور ولا میں اے گزارش کریساں وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ صاحب کلے کہ ایں معاملے دا نوٹس گھنن اور محمد عمران دے قاتلیں کوں فوری گرفتار کیتا ونڄے اور سخت سزا ݙتی ونڄے۔ میں ٻہوں ٻہوں شکریہ ادا کریساں آخر اچ، پروگرام دے آخر اچ حاجی عبدالستار خان ببر دا، انہیں اپݨے قیمتی وقت وچوں ٹائم ݙتے۔ حاجی صاحب، ٻہوں ٻہوں شکریہ، تساں ساکوں ٹائم ݙتے۔ اور آخر اچ کیا پیغام ݙیوݨ چاہسو جیڑھے اتھوں کلے لوگ ویندن، کیا ول پچھے او اپݨے ملتان ایئرپورٹ دا استعمال کرن، کیونکہ انہیں شودیں کلے 90,000 روپیہ لٹیا ڳئے، ایں حوالے نال عوام کوں کیا پیغام ݙیسو؟ عوام کوں سئیں میں تے ایہو کجھ اپیل کریساں جو سندھ دا سفر چھوڑ ݙیون۔ سندھ اچوں جیڑھا ویندے کوئی قسمت والا بچ کے سفر کر اڳوں تے ول ویندے، نہ تے اسکا لٹیج ویندے۔ ایہو اپݨے ترائے کپڑے بڑے مشکل نال بچا کے ویندے۔ جیڑھی کشا کوئی موبائل ہے یا ݙو چار آنے جیڑھے کھیسے اچ ہوندن، انہاں کوں کراچی ایئرپورٹ کنے پہلے لٹ گھندن۔ زندگی دا وی خطرہ ہے۔ زندگی دا وی خطرہ ہے، تاکہ اے اپݨے ملتان ایئرپورٹ کنے، ملتان توں وی سیٹ نہ پئی ملدی ہووے تو لاہور ہی بہتر ہے۔ اُݙاہوں لڳے ونڄن، ایݙے نہ ونڄن۔ میݙی اپیل ایہا ہے سئیں، مہربانی سئیں۔ شکریہ سر۔ جیویں کہ ناظرین تساں سݨیے، کراچی ایئرپورٹ استعمال کرݨ دی بجائے تساں اپݨے پنجاب سائیڈ دے ایئرپورٹ استعمال کرو، حالات تہاݙے سامݨے ون۔ تے آئندہ وی اساں ایں ٹاپک دے اتے ڳالھ مہاڑ کریندے رہ ویسوں۔ نیکسٹ پروگرام کیتے ݙیسو اجازت۔ اللہ حافظ۔